بسم اللہ الرحمن الرحیم۔ جیسے کہ پروگرام چل رہا ہے، اس کو کیونکہ سرائیکی ماں بولی کا دن ہے، تو اس کو ہم کنورٹ کر رہے ہیں سرائیکی میں۔ تو میرے بھراوو، اڄ دے سوہݨے ݙینہہ دے مناسبت نال، سرائیکی ماں ٻولی دا ݙینہہ ہے، تے اڄ کیونکہ سارے سرائیکی کٹھے تھی ڳئے ہاں، تے میݙا وی ولولہ تے دل جیڑھا نا بار بار دھڑکدا پیا کہ میں اپݨے بھراواں نال اپݨی زبان وچ ڳالھ کراں تے ہیں پروگرام کوں تھوڑا پروموٹ کراں۔ تے سب توں پہلے سرائیکی موومنٹ دے صوبہ سندھ دے صدر جناب فدا حسین صاحب توں پچھسوں کہ ہناں دا جیڑھا جلسہ ہا، بڑا زبردست ہا، بڑا عوام وچ خاص کر جوش و خروش ہا، اور سب توں وݙی تے خوشی دی جیڑھی ڳالھ ہے کہ میں ہوں جلسے وچ موجود ہم، اور بھائی جان دے خطاب دے بعد ساݙے چیئرمین ہن یا وائس چیئرمین ہن یا سیکرٹری جنرل ہن، انہاں نے سب نے آکھے کہ بھئی فدا حسین دی تقریر دے بعد اساں نہیں کجھ آکھ سڳدے۔ تے عوام دا جیڑھا اے جوش تے جذبہ ہئی نا، او دیدنی ہا، تے اتھاں دا جیڑھا جوش و خروش ہا، او سارے ذکر اذکار جیڑھا ہئی نا، او فدا حسین دی تقریر توں شروع تھیندا پئے۔ تے میں فدا حسین کنوں ہوں پچھساں کہ کیا تساں اے جذبہ جیڑھا پہلے وی ایویں تقریر کیتے وے، یا اے پہلا موقع ہے اتنے وݙے اجتماع کوں خطاب کریندے ہوئے تساں اپݨی ماں ٻولی دی صحیح پہچان کرائی ہے؟ تے مہربانی کریسو اگر تساں کجھ ساکوں ݙسیسو تاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شکریہ ادا کریساں اپݨے بھرا ریاض خان دا تے are N N دا، مطلب ہے کہ میں چینل دا شکریہ ادا کریساں کہ میں بہت مشکور ہاں کہ میکوں تواں سݙیے وے تے میکوں عزت بخشیے وے۔ تے اساں وی ہوں حوالے نال ڳالھ کریسوں۔ اللہ دا بڑا کرم ہے، اللہ دا بڑا احسان ہے کہ اساݙے پاکستان سرائیکی موومنٹ چیئرمین مخدوم حق نواز قریشی دی قیادت میں ٻہوں عرصہ نہیں لڳا ایں چینل ایندا پارٹی دا، لیکن اللہ دا بڑا احسان ہے کہ اینکوں چاند تارے لڳ ڳئے۔ باقی اللہ پاک نے جیڑھی ریلی اساں کیتی، اساں کوئی اتنی امید کائنی کہ اتنا سرائیکی ماشاءاللہ جو جذبے نال اپݨی ماں ٻولی دا ݙینہہ منائے نے تے جہتی نال کٹھے تھین۔ تے ہوندے اللہ دے کرم نال تے اساں وی پہلی ابتدا دے وچ اساں اسٹیج تے ڳئے سے، او پہلا ساݙا خطاب آ۔ ماشاءاللہ۔ ہاں۔ پہلا خطاب آ جناب؟ پہلا خطاب آ میں۔ بڑی ڳالھ، ماشاءاللہ۔ تے اللہ دا بڑا کرم۔ پہلے خطاب وچ اتنا جذبہ ہے تے اللہ پاک جیڑھا نا سر ترقی ݙیسے۔ انشاءاللہ۔ اور تہاݙے جذبات نال، اے تہاݙے جذبات پورے پاکستان دی سرائیکی عوام دی ترجمانی کریندے پئے ہن۔ اور جیں جیں اے تہاݙی آواز اڳے ودھسی تے لوگ جیڑھے نا ٻئے جذباتی تھیسن اپݨے صوبہ سرائیکی دے حق وچ اور سرائیکی قوم دے فلاح بہبود دے کماں واسطے۔ تے جناب ہوں پروگرام دے وچ عبدالستار ظاہر صاحب وی ہن، ہناں وی ماشاءاللہ ہک اتھاں شعر پڑھیا، لیکن لوگاں کوں گرما ݙتا کافی سارا۔ میں ہناں کوں وی پچھساں تے نال ہناں کوں آکھسوں کہ مہربانی کر کے ݙو چار قطعے ساکوں سرائیکی زبان، اپݨی مٹھی زبان، اپݨی ماں ٻولی زبان ہے ساکوں سݨویسن، ساکوں جیڑھا نا تاکہ ٹھڈ پوسی۔ اور اڄ دے ݙینہہ دی مناسبت دے نال اساݙی اے عوام جیڑھی کہ لوگ ݙیکھسن، او وی خوش تھیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں ریاض خان چانڈیہ سئیں دی محبت are N N news دا میں شکر گزار ہاں، انہیں اپݨی محبت وچ میکوں یاد کیتے۔ الحمدللہ میرا تعلق ضلع رحیم یار خان، تحصیل خان پور، میرا گھر نواں کوٹ۔ میں ہک مزدور شاعر ہاں، 21 سال توں محنت مزدوری کر تے اپݨی ماں ٻولی کوں زندہ کریندا۔ میں ایں نہیں ݙٹھا جو میں مزدور ہاں، میں بالکل غریب ہاں، مگر میں اے محسوس کیتم جو میں دنیا دا امیر ہاں۔ الحمدللہ میں خان صاحب، تہاݙے چینل دا شکر گزار ہاں، جنہیں میکوں یاد کیتے، اتنی عزت ݙتی۔ میں اپݨی کتاب وی آپ کوں پیش کیتم، سکھ سانول دی۔ ہوں کتاب وچوں میں ماں ٻولی دی ڳالھ، سرائیکستان دی ڳالھ تہاکوں پیش کرینداں۔ تہاݙی محبتیں دی نذر، تہاݙے چینل دے جتنے لوگ ݙیہدے پن، اے چینل کوں انشاءاللہ، انشاءاللہ دنیا دا ہک واحد چینل بݨسے جیڑھا سرائیکی دے خطے دی ڳالھ کریندا پئے، سرائیکی مزدور لوکیں دی، مظلوم لوکیں دی ڳالھ کریندا پئے۔ فدا بھائی، ملک فدا دا جیڑھا خطاب ہا، یقین منیسو، اتھئیں وی میں آکھیا ہم جلسے اچ جو بس انہیں حد مکا ݙتی ہے، انہیں کوں میں سلام پیش کرینداں۔ صادق خان چانڈیہ سئیں، ماشاءاللہ، ساجد خان چانڈیہ، میں تمام سڄݨیں دا جیڑھے اتھاں ہن، انہیں دیاں محبتاں، میں اپݨے بھرا ریاض خان سئیں دے ناویں او ماں ٻولی دا پیغام، او دھرتی دا پیغام جو کہیں ایجھے پاسے نکل ڄلیجے، جتھاں کہ بکھ دا علاج تھیوے۔ واہ، واہ، واہ۔ کہیں ایجھے علاقے نکل ڄلیجے۔ کہیں ایجھے پاسے نکل ڄلیجے، جتھاں کہ بکھ دا علاج تھیوے، جتھاں کہ پتریں دی روزی تھیوے، جتھاں کہ دھیریں دا ݙاج تھیوے۔ بھرا نہ ہووے بھرا دا قاتل، نہ بھیݨ کہیں دی پہاج تھیوے۔ جتھاں کہ کوڑے کوں کوڑا آکھن، جتھاں کہ عادل سماج تھیوے۔ اتھاں تاں خائن امانتیں دے، اتھاں کوئی صادق امین کینی۔ اتھوں دے رہبر لٹیرے سارے، اتھاں تے کہیں تے یقین کینی۔ میں 21 سال توں اپݨی مزدوری کر تے سرائیکی زبان دا 12 ایوارڈ حاصل کیتے۔ میں کئی کتاباں لکھیم، مگر میݙا جرم کیا ہے خان صاحب؟ میݙا جرم ایہو ہے، میں غریب ہاں، جو میں اپݨی دھرتی کوں، اپݨے لوگیں کوں، خاص طور 8 کروڑ آبادی کوں اے پیغام ݙیساں، انشاءاللہ میں مزدوری کر تے اتنے ایوارڈ حاصل کیتے، اتنا کتاباں چھپیم، میں اپݨے والدین دی خدمت کیتم، انہیں اپݨے مظلوم لوکیں واسطے کیا آکھساں، او میں تہاݙی محبت دی نذر پیش کریندا پیاں۔ جو روہی تھل دامان اساݙا، اوچ دیرہ ملتان اساݙا۔ روہی تھل دامان اساݙا، اوچ دیرہ ملتان اساݙا، صرف بہاول پور نی منگدے، سارا سرائیکستان اساݙا۔ ماء دھرتی نال محبت، ماء ٻولی دا ماݨ سرائیکی۔ اپݨی ماء ٻولی دے حوالے نال اڄ اے پروگرام میݙا پیارا بھرا ریاض خان اپݨے چینل تے محبتاں ݙیندے پن۔ میں انہیں دے are N N news دے ناویں اے جو ماء ٻولی دا ماݨ سرائیکی، میݙی ہے پہچاݨ سرائیکی، میݙا در درسال سرائیکی، میݙا ہک ہک وال سرائیکی، میݙا چلݨ چال سرائیکی، میݙا ننڈھڑا ٻال سرائیکی، میݙا دین ایمان ہے یارو، میݙا دین ایمان سرائیکی، ماء ٻولی دا ماݨ سرائیکی، میݙی ہے پہچاݨ سرائیکی۔ میں کجھ ٻی ڳالھ کریساں اپݨی دھرتی دے حقوق، کیونکہ غاصب لوک اساݙا حق کھادی ویندن، روہی تے قبضے تھن، روہی اساݙی کھسی ویندی پئے۔ اساݙے لوک جیڑھے اساݙے ظالم لوک مظلوم لوکیں دا حق کھادی پن، انہیں واسطے ݙوہڑا جو ساݙی روہی ویچ تے کھادی ہئی، کر اڄ ساکوں ہݨ وکھ ݙے چا۔ ریاض خان صاحب توجہ، جو ساݙی روہی ویچ تے کھادی ہئی، کر اڄ ساکوں ہݨ وکھ ݙے چا۔ لت رکھ تے ہݨ تاں گھن گھنساں، نہ بھڄݨ ݙیساں ہݨ رکھ ݙے چا۔ تیں توں گھنݨی ہر شے واپس ہے، ساݙا بچدا باقی ککھ ݙے چا۔ حق کھاوݨ ظاہر اوکھا ہئی، کڈھ گھنساں میلی اکھ ݙے چا، کڈھ گھنساں میلی اکھ ݙے چا۔ واہ واہ، زبردست۔ ایویں سر اساں صادق خان صاحب نال ڳالھ کریسوں، کیونکہ صادق خان تے ساجد خان، اے ݙو سرائیکی موومنٹ they او کھمبے ہن، جیویں ساݙے بھرا سردار اصغر مرکانڈ صاحب آکھے، اے ساݙی سرائیکیاں دے روح رواں ہن۔ میں تہاکوں اے پچھساں کہ تساں پہلے ہمدرد سرائیکی پارٹی اچ ہاوے، جیندی قیادت رحمت اللہ صاحب کریندے ہن، او ماشاءاللہ بڑے اچھے مقرر ہن، بڑے اچھی پارٹی تنظیمی کیتی ہے۔ ہݨ ہک پارٹی نے کروٹ گھدی ہے تے جناب مخدوم حق نواز قریشی صاحب دی قیادت اچ تساں جیڑھی کل انہاں نے اپݨے سرائیکی وݙیریاں کوں للکار ݙتی ہے، میں تہاکوں پچھساں کہ او للکار دا فائدہ کیا تھیسے اور او للکار سرائیکستان اچ پڄسے، اوندا کوئی فائدہ تھیسے یا نہ تھیسے؟ انشاءاللہ ضرور تھیسے۔ سب توں پہلے تاں are N N news دی پوری ٹیم، ایندے اونر ریاض احمد عارف، بلال ریاض صاحب دا بے حد مشکور ہے جو انہیں ساکوں اتھاں کے سݙے، انوائٹ کیتے نے۔ تے ریاض بھائی، انشاءاللہ اساں پہلے ݙوجھی پارٹی دے وچ ہاسے۔ اصل ساݙے جیڑھے بھائی ہن، ملک فدا حسین صاحب، ہک مخلص شخص ہن۔ انہیں ہوں ݙیہاڑے جو وی الفاظ آکھیے، او دل کنوں آکھیے نے، دل دے گہرائیاں کنوں آکھیے سے، جنہیں ہر الفاظ ہر بندے دے دل دے وچ جھا کیتی ہے۔ اساݙا سرائیکی موومنٹ دا بݨاوݨ دا مقصد یا ایندے وچ شمولیت دا مقصد اے ہا کہ اساݙے چیئرمین مخدوم حق نواز قریشی ہک نڈر، بہادر، دلیر سرائیکی ہن۔ او ہر سیاستدان دے نال اکھ اچ اکھ پا تے الا سڳدے ہن۔ میکوں امید ہے انشاءاللہ جیویں انہیں للکارے، او جو للکارے نے، دل کوں للکارے نے، اور انشاءاللہ اوندا سامݨا کر سڳدے ہن ہر بندے دا۔ میکوں امید ہے انشاءاللہ اساݙی سرائیکی موومنٹ ہک مخلص دوستیں دا ہک قافلہ بݨے، گروپ بݨے۔ انشاءاللہ اساں سارے مخلص بھرا رل تے سرائیکیاں واسطے انشاءاللہ جدوجہد کریسوں۔ ساکوں امید ہے اپݨے چیئرمین تے، بھائی فدا حسین صاحب، صوبائی سندھ صدر تے، کہ انشاءاللہ تمام سرائیکیاں کوں کٹھے نال گھن تے ٹرسن۔ اور سرائیکیاں وی انشاءاللہ انہیں دا جو ساتھ ݙتے، جو انہیں کر کے ݙکھائے، تو پورا کراچی تے پوری کراچی دے سرائیکی پارٹیاں نے ݙٹھے کہ ہک دیدنی جلسہ ہا۔ میں نہیں ݙٹھا کہ ہیں کنوں پہلے یا ہیں کنوں بعد ایہو جیہاں کوئی جلسہ انشاءاللہ سرائیکی پارٹی کر سڳسے۔ الحمدللہ جی، بالکل زبردست۔ ساری are N دی پوری ٹیم اتھاں ہئی۔ بالکل سئیں۔ بھائی جان، میں فدا حسین کوں دوبارہ آساں۔ جی جی۔ جیویں ساݙے پروگرام دا ناں ہے نویں سوچ، ایویں میں ݙٹھے جو تہاݙی جیڑھی نویں قیادت ہے، نئے جیڑھا خون ہے، جیڑھے نواں جوش و جذبہ ہے، اور خاص کر سرائیکی موومنٹ the, جیڑھی جو اپݨی سرائیکی عوام کوں کراچی اچ رہ تے انہاں کوں حقوق ݙیواوݨ، انہاں دے مسائل حل کرݨ، ایویں کیا پنجاب دے وچ وی تساں رخ کریسو یا اتھاں تنظیم سازی مکمل تھی ڳئی ہے تے ہوندے وچ تساں پارٹیسپیٹ گھندے ہو یا صرف کراچی دی حد تک؟ انشاءاللہ تعالیٰ، اللہ دے حکم نال، اللہ دے کرم نال، اللہ دے فضل نال اساں پورے پاکستان ویسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اور پورے پاکستان دے وچ اساں سرائیکی موومنٹ the جھنڈا چیسوں۔ اساں کوئی ٻیا جھنڈا کنا ہوسے، اساݙے پاکستان سرائیکی دا جھنڈا ہوسے ساݙے ہتھ تے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اساں ہر پاکستان دے کونے کونے دے وچ الیکشن لڑسوں۔ انشاءاللہ۔ اللہ دے حکم نال۔ اور انشاءاللہ تعالیٰ باقی، بھائی جان، ڳالھ اے ہے کہ اپݨے کراچی دی حقوق یا پنجاب دے حقوق، اساݙا پارٹی دا منشور ہے، اساݙے پارٹی دا جو اساݙا رکھݨ دا بنیاد ہے، جی۔ مظلومیں دے کم آوݨ تے غریبیں دے کم آوݨ، اور سرائیکی اصل دا مقصد ہے سرائیکستان اساکوں اپݨی پچھاݨ گھنݨ۔ جی۔ کیونکہ اساں ہک سرائیکی لوک ہیسے اور اساکوں جیویں ٻئے لوکیں دے قومیں دے اپݨے صوبے ہن، ایویں اپݨی پچھاݨ منگدوں، لیکن کجھ لوکیں آکھے جنوبی پنجاب۔ جی۔ لیکن جنوبی پنجاب اساݙا سرائیکی دا لفظ کائنی امدا پیا۔ جی، جی۔ اساکوں سرائیکستان چاہیدے۔ جنوبی پنجاب مطلب نہیں۔ باقی صوبیاں دے ناں ہن۔ جیویں باقی صوبے دے ناں ہن، اساکوں ہوں قوم دا ناں چاہیدے۔ صحیح۔ باقی انشاءاللہ تعالیٰ اللہ دے حکم نال سرائیکی موومنٹ کراچی دے وچ وی رہ تے اللہ دے حکم نال جلد ہک اعلان کریسے۔ جی۔ ویلفیئر دے حوالے نال۔ جی، جی۔ انشاءاللہ او وی خدمات ݙیسوں سرائیکیں واسطے کراچی دے وچ وی۔ جی، جی۔ تے پورے پاکستان دے وچ وی اساݙی کوشش ہوسے۔ انشاءاللہ اساں اے عمل جاری رکھیسوں، مظلومیں دے کم وی ہوسوں، غریبیں دے کم وی ہوسوں، اور انشاءاللہ ہم ہر مظلوم دے نال، ہر غریب دے نال کھڑے ہوسوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ اللہ دے حکم نال۔ ستار بھائی، جیویں جو تساں خان پور توں تشریف گھن آئے ہو، صاف ظاہر ہے تہاݙے دل اچ ہک سرائیکی، دل اچ خون ہے، جسم اچ سرائیکی ماں دا خون ہے، بالکل۔ تے تساں ساݙی مٹھڑی ٻولی ٻولیندے ہو۔ بالکل۔ ساݙے وی جسم اچ ایویں خون ہے، ماں ٻولی رکھے، واہ، واہ، واہ۔ ٹھیک ہے۔ بالکل صحیح۔ ہیں دے بارے تساں ساکوں کوئی ایہو جہا کوئی شعر سݨاؤ، بالکل۔ جتھاں ساکوں محسوس تھیوے یا اساں اپݨے آپ تے فخر کر سکوں، بالکل۔ کہ ساݙی جیڑھی ماں ٻولی دا ݙینہہ ہے یا اساں جیڑھا ماں ٻولی the function کیتے، کہ ہوں دی کوئی تساں ترجمانی کرو، شاعرانہ انداز وچ۔ سئیں، میں ماں ٻولی کراوݨ تے فدا بھائی، ماشاءاللہ، صادق خان، ساجد خان تے ریاض خان چانڈیہ سئیں، تہاݙیاں محبتاں۔ میݙا پیارا بھرا ملک فدا حسین سئیں آکھے جو اساں سرائیکیں واسطے ویلفیئر بݨیندوں، میں انہیں کوں مبارکباد ݙینداں جو اے جیڑھی تنظیم بݨیندے پن، ویلفیئر مدد غریبیں دی، انہیں مزدور غریب جیڑھا اتھاں فوت کیتی ڳئے، اوندے واسطے اگر او وسیب ویندا پئے تاں کتھوں 30,000، 50,000 گھن آوے، میت چا ونڄے، ایمبولینس گھندے پن، مبارکباد ݙینداں۔ میں ایں خوشی دی ڳالھ اچ، ایں تنظیم دی ڳالھ اچ، ایں اپݨی ماں ٻولی دی ڳالھ اچ میں او پیغام ریاض بھائی تہاݙا ݙیساں جو میݙے وس اچ ہووے، اپݨی زبان واسطے میں کیا کوشش کراں۔ میݙے وس اچ ہووے چندر لہاواں ہا۔ میݙے لفظیں کوں ݙیکھسو۔ میݙے وس اچ ہووے چندر لہاواں ہا، یار کیتے تاں چندن ہار بݨاواں ہا۔ واہ واہ۔ میݙے وس اچ ہووے چندر لہاواں ہا، یار کیتے تاں چندن ہار بݨاواں ہا۔ رنگلی سیج سجا تے اپݨے ہتھیں نال، ہݨ سانول کوں اپݨے نال ٻلہاواں ہا۔ کنڈے چݨ چݨ دڳ تے ݙے توں شام فجر، پھل رستے تے میں تاں یار وچھاواں ہا۔ واہ۔ سیر کراواں تیکوں ہا میں روہی دی، ٹوبھے تیکوں سارے یار پھراواں ہا۔ سیر کراواں تیکوں ہا میں روہی دی، ٹوبھے تیکوں سارے یار پھراواں ہا۔ دیر کریں ہا جیکر سئیں تاں آوݨ دی، تک تک رستے میں تاں نیر وہاواں ہا۔ واہ۔ زائر ساہ ساہ تیݙے ناویں کر، جندڑی میں تاں سئیں توں گھول گھماواں ہا۔ میں سرائیکی قوم واسطے جذبہ کیا ہے میݙا، جو دل کیا شے ہے تیرے ناویں چن، میں اپݨی پوری ذات کراں۔ دل کیا شے ہے تیرے ناویں چن، میں اپݨی پوری ذات کراں۔ ݙیواں خوشیں دا تیکوں محل بݨا، تیرے ناویں سکھ دی رات کراں۔ تیکوں سکھ دی نندر نصیب تھیوے، میں رو رو تے پربھات کراں۔ جے زائر میݙے وس ہووے، تیرے ناویں کل کائنات کراں۔ واہ۔ اپݨی قوم واسطے، اپݨی سرائیکی زبان واسطے، جو چٹا رنگ ہے تاریں کیتے، پیلا رنگ ہے ݙیکھݨ کیتے، رتا رنگ ہے پھلیں کیتے، پھل ہن سئیں تیرے سہرے کیتے۔ اپݨی قوم کوں آخری میسج ݙیساں اپݨی، جو انشاءاللہ اساں ٻالیں کوں تعلیم ݙیوں، اساں اپݨے لوکیں کوں، جیڑھے اساݙے وݙے ہن، انہیں کوں صرف رہ ڳیوں اساں، اے علم کائنا ہا اساݙے وݙے، بس او سادگی اچ زندگی گزاری ہے۔ ہݨ انشاءاللہ اوکھے سوکھے تھی تے ہر غریب، ہر امیر اپݨے ٻالیں کوں علم ݙیوے، اپݨے ٻالیں کوں پڑھاوے۔ میں انہیں سرائیکی لوکیں کوں آکھساں، اے میسج ݙیساں، جنہیں دا چھوٹا ٻال ہوٹل دے اتے برتن چئی ودا ہوندے، چاہ ݙیندا ودا ہوندے، 100، 150 وچ کجھ نہیں بݨدا۔ اگر اساں اپݨے ٻالیں کوں، میں اگر کاش میݙے اچ کوئی ڳالھ ہوندی، میݙا غربت دا گھر نہ ہوندا، میں جتیاں نہ ڳنڈھاں ہا۔ میں اڄ جیڑھے حال اچ ہاں، جو حال میݙا ایں حال تے آ ڳئے، کال میݙی ترسال تے آ ڳئے، تھل ݙے ٹردا ݙیکھ تے میکوں سجھ وی جوش جلال تے آ ڳئے، تیں ݙے منہ کر سجدہ کیتم، ہر ہک بشر سوال تے آ ڳئے۔ ہر بندے کوں ایہو سوال ہے جو اپݨے ٻالیں کوں پڑھاؤ۔ اساݙے ٻالیں سرائیکی اچ صرف ہݨ الحمدللہ ریاض خان سئیں اساکوں خوشی تھیندی ہے، اساݙا ڈی پی او لڳے، اساݙا ایس پی لڳے، اساݙا اپݨی سوچ ہووے، اساݙا اپݨا حق ہووے، اساکوں ساݙی کلچر، جیڑھی اساݙا نویں نسل ہے، اوکوں اتنی علم ہووے جو او کہیں تھاݨے تے ونڄے، او آپ ݙسے جو میں سرائیکی ہاں۔ اساݙے لوکیں کوں جیڑھے حق انہیں کوں نہیں ملیا، صرف تعلیم نہ ہئی۔ ہݨ الحمدللہ اساݙے انجینئر وی ہن، اساݙے ٻال ڈاکٹر وی ہن، اساݙے ٻال وکیل وی ہن، پروفیسر وی ہن۔ ہݨ آوݨ والا دور، اساں سندھ اچ ویندوں، اساکوں پنجابی سݙیندن۔ اساں لاہور ویندوں، پنجاب سائیڈ تے ویندوں، اساکوں سندھی سݙیندن۔ سندھیاں دا سندھ انہیں کوں مبارک، پنجابی دا پنجاب انہیں کوں مبارک، بلوچیں دا بلوچستان انہیں کوں مبارک، پٹھاݨیں دا خیبر پختونخوا انہیں کوں مبارک۔ اساں 7 کروڑ، 8 کروڑ اساݙی اتنی آبادی، نواب صادق نے اپݨا سب کجھ پاکستان واسطے ݙے ݙتا۔ محسن پاکستان، اساں جو میݙی سوچ سرائیکی صوبہ ہے، میݙا خیال سرائیکستان تلک، ہݨ نہ ہٹسوں بھانویں مر ویسوں، بھائیوال سرائیکستان تلک، ساݙا حق ݙیوو ہݨ نہ روکو، ساݙا خیال سرائیکستان تلک۔ ماء دھرتی دے سبھے پتر زائر ہیسے نال سرائیکستان تلک۔ اساݙا ہکو مسئلہ ہے، اساکوں ساݙا صوبہ ݙیون۔ اڄ میں پنجابی زبان دا شاعر ہوواں، میں کوئی نوکری ہووے ہا، میݙا وظیفہ ہووے ہا، میݙے کوئی مراعات میکوں ملن ہا، مگر میں غریب ہاں، میں سرائیکی ہاں، اساکوں ماری ویندن، اساکوں مہنگائی نے رولے، اساکوں حکومت دے انہیں لوکیں نے 100 ݙینہہ دا، مخدوم خسرو بختیار نے اعلان کیتا ہا جو 100 ݙینہہ اچ تہاݙا سرائیکستان ہوسے، تہاکوں 100 ݙینہہ، عمران خان نے آکھیا ہا جو 100 ݙینہہ اچ تہاݙا سرائیکستان دا انشاءاللہ تہاکوں ہر شے بݨسے، مگر کیݙے ڳیا سرائیکستان؟ کیݙے ڳیا؟ ساݙے کتنے، اساݙے شہاب الدین صاحب، جیویں فدا بھائی ݙسیندے پئے ہن، شہاب الدین صاحب، مخدوم خسرو بختیار، ہاشم جواں بخت، اے جیڑھے ہن، انہیں کوں وزارتاں تاں ملین، انہیں لوکیں کوں سیٹاں تاں ملین، مگر میں مخدوم خسرو بختیار نے ہک جلسہ ساݙے، میݙے حلقے دا ہے، میݙے حلقے چ الیکشن لڑیے، اللہ دی قسم چا تے آہدا پیاں، میڈیا دے سامݨے ٻیٹھاں، میݙی ٻانہہ پکڑ تے میکوں آکھیس، ٻہہ میݙی پراڈو اچ۔ میں مخدوم خسرو بختیار کوں آکھیوم جو سئیں، سویلے مخدوم صاحب میݙیاں جتیاں کون ڳنڈھیسے؟ اونکوں کائنی پتہ جو عبدالستار زائر ہک شاعر ہے، جتیاں ڳنڈھیندا ٻیٹھے۔ کیوں اساݙا حق کائنی؟ اساݙا حق، میکوں کجھ نہ ݙیون، میں اپݨے ٻالیں کوں پڑھیندا پیاں، میں اپݨے ٻڈھڑے ابے دی خدمت کریندا پیاں، اپݨی، مگر میݙی اوں لوک جنہیں نال وعدہ کیتے نے جو تہاکوں سرائیکستان ݙیسوں، تہاکوں صوبہ ݙیسوں۔ میݙے استاد صاحب نے کمال لکھے جو 100 ݙینہہ دا وعدہ کیتا ہس، اونکوں یاد ݙیواؤ متاں شرم آویس، اونکوں نیلی اجرک والی کوئی تصویر ݙکھاؤ متاں شرم آویس۔ واہ۔ یا لاؤ نعرہ تبدیلی دا، اونکوں کجھ چڑواؤ متاں شرم آویس۔ جینکوں اپݨے ڄاݨ نی شرم امدی، اونکوں شرم ݙیواؤ متاں شرم آویس۔ واہ۔ پنجاب جنوبی نئیں منگدے، نہ ریاست نہ ملتان ہووے۔ آواز ہے سارے وسبے دی، ساکوں صرف سرائیکستان ہووے۔ بالکل۔ صادق خان صاحب، جیویں میں ولا تہاݙے کول آساں۔ جی۔ تے چیئرمین حق نواز قریشی صاحب نے جیویں للکار دا سوال پہلے تہاݙے کول آیا، ولا تہاݙے کول آ ڳئے۔ ایویں جو للکار ݙتی ہے، ݙیکھو اتھاں سرائیکستان دے جیڑھے ایم این ایز یا ایم پی ایز، او سرائیکی آواز تے سرائیکی قوم کول سرائیکی صوبے دا نعرہ لا تے بے وقوف بݨا تے جیں پارٹی اچ چلے ویندن، اوہا پارٹی حکومت کریندی ہے۔ لیکن اے وی بدل ویندن، حکومت ہی ناں نہیں سݨدی۔ کیا جیویں چیئرمین صاحب نے آکھے کہ سب جھنڈے رکھ ݙیو، صوبہ سرائیکی دا جھنڈا چا گھنو، کیا ہیں نعرے کوں پذیرائی ݙیوݨ واسطے تساں صوبہ پنجاب وچ، خاص کر سرائیکی وسیب وچ کوئی کم کریسو، یا انہاں لوگاں کوں جیڑھے لوگ پہلے سرائیکیاں کوں دھوکا ݙے ڳن، انہاں دے ہیں الیکشن کمپین دے وچ انہاں کوں پچھلیاں ڳالھیں یاد ݙیویسو یا وت بھل ویسو؟ ہیں بارے ذرا مہربانی کرو۔ انشاءاللہ ریاض بھائی، تہاکوں پہلے عرض کیتے سے کہ اساݙی جیڑھی پوری ٹیم ہے، فدا بھائی، ملک اصغر مرکن صاحب، حبیب خان جسکانی صاحب، انشاءاللہ مخلص لوگ ہن۔ اساݙا ساریں دا اساݙے چیئرمین صاحب دے نال کھڑݨ تے پہلا مطالبہ ایہو ہئی، ݙیکھو جیڑھے پنجاب دے الیکشن لڑدے ہن، مخدوم صاحبان ہن، قریشی صاحبان ہن، جتنے ہن، او صرف اپݨی کرسی دی خاطر لڑدے ہن تے لڑدے ودے ہن۔ اساں اپݨی قوم دے واسطے لڑدے پئے سے۔ انشاءاللہ میرے کوں امید ہے اپݨی قیادت تے، پاکستان سرائیکی موومنٹ تے، انشاءاللہ پنجاب دے وچ انہاں کم شروع کر ݙتے ہے۔ پاکستان سرائیکی موومنٹ the پہلا جلسہ ساجے دے وچ ہک تاریخی جلسہ تھئے پاکستان سرائیکی موومنٹ the, اتھوں ابتدا تھئی ہے۔ تے انشاءاللہ آوݨ والے مارچ دے وچ میرے خیال ہک ٻہوں وݙا جلسہ کریندے پئن کوٹ ادو لیہ سائیڈ تے، پورے لیہ سائیڈ۔ لیہ سائیڈ تے۔ انشاءاللہ او وی ݙیکھݨ دے قابل ہوسے۔ ساکوں امید ہے انشاءاللہ کہ ساݙے قیادت ہے جیڑھی او سودے بازی کائنا کریسے۔ زبردست۔ باقی جتنے وی اساں ݙیکھ گھدے سے، جیڑھا ہی نعرہ مریندے ہن، صرف اپݨی کرسی دی خاطر، کہیں شخص اپݨی قوم دے نال مخلص نہیں تھیا، کہیں سرائیکستان دے واسطے مخلص نہیں تھیا۔ اساݙے مخدوم خسرو بختیار صاحب ہوون، باقی موجودہ حکومت کوں خود پتہ ہے، میں پی ٹی I دے پلیٹ فارم توں الیکشن لڑ چکیا۔ جی، جی۔ ہݨ میں سوال ہیں واسطے کیتا، یعنی کہ تہاݙے چیئرمین دا جیڑھا نعرہ ہے نا، او تساں جھنڈا سٹیسو، سرائیکستان دا چیسو، یا ولا اتھے عمران خان نال کھڑے ہوسو؟ صحیح، اساں پی ٹی I دے نال کھڑ تے اساں ہݨ یقین کرو کراچی پہ پنجاب چھوڑی بیٹھے سے۔ ہݨ جتھوں نکلدے سے تساں تاں آہدے ہاوے تبدیلی گھن تے آسو، تبدیلی گھن تے آسو، تبدیلی دا ساݙا سر نہیں تھئے۔ پہلے تاں اساں 70 روپے تیل پویندے ہاسے، اڄ تیل 160 روپے تھیا کھڑے۔ صحیح۔ گھیو اوں زمانے دے 200 گھندے ہاسے تے ہݨ 400 تے پڄݨ والا ہے۔ غریب آدمی پنجاب ہووے، جتھاں وی ہووے، اتھاں وی مزدور ہن بیچارے، جی۔ جیڑھے 700 ݙیہاڑی تے کم کریندے تے اوکوں شام کوں 400 روپے دا کلو گھیو گھنݨا پویندے۔ بیچارہ موٹر سائیکل تے ہوندے تے موٹر سائیکل تے 160 روپے دا لیٹر سودا تیل پویندے۔ اگر بس تے ویندے تاں کراچی دے وچ کیا پورا پاکستان دے وچ اتنا جرائم ودھ ڳئے، اتنا کرائم ودھ ڳئے، بیچارہ بس دے وچ ونڄے تاں اوندی بیچارے دی جیب کٹیج گھندی ہے۔ ہر گلی دے وچ ݙیکھو سرائیکی لٹیندا پئے، سرائیکی مریندا پئے۔ جی۔ کجھ ݙینہہ پہلے اپݨے ہک سرائیکی کوں ٹارگٹ کلنگ کر تے مار گھتیے نے۔ اتنا ظلم تھی چکے جیندی کوئی حد کائنی۔ اساکوں انشاءاللہ اپݨی سرائیکی موومنٹ تے پورا یقین ہے۔ اساݙی قیادت پوری ملک فدا حسین صاحب، بھائی ملک اصغر مرکن صاحب، حبیب خان صاحب تے چیئرمین حق نواز قریشی صاحب تے پورا یقین ہے کہ انشاءاللہ او جیڑھا کجھ آکھیے نے اوندے تے پورا اترسن اور انشاءاللہ کر تے نکلیسوں۔ جی جی، ماشاءاللہ، صادق بھائی دے بڑے جذبات ہن، ماشاءاللہ۔ تساں صوبائی صدر ہو، میں تہاکوں اے پچھساں کہ ݙیکھو، سرائیکستان دا جیڑھا علاقہ ہے، مطلب صادق آباد توں گھن تے او ڈیرہ غازی خان توں اڳے، کیا ناں ہے، ڈیرہ غازی خان، لیہ تک ویندے پیا، ٹھیک ہے نا، کافی علاقے ہے۔ اور پاکستان اچ صدر وی سرائیکی بݨے، وزیر اعظم وی سرائیکی بݨے، وزیر داخلہ وی سرائیکی بݨے، وزیر خارجہ وی سرائیکی بݨے، وزیر خزانہ وی سرائیکی بݨے، ہݨ وزیر اعلیٰ وی سرائیکی ہے۔ بالکل۔ لیکن سرائیکی علاقے دے جیڑھیاں محرومیاں ہن، او ختم تھیوݨ دا ناں نہیں گھندے۔ تساں اپݨی عوام کوں ایز اے صوبائی صدر کیا پیغام ݙیوݨا چاہسو؟ کیویں اکھیسو انہیں کوں کہ اے تمام جتنا وی لوگ ہن، جتنا وی پارٹیاں ہن، انہاں کوں سب نے اوبلائج کیتے اور سرائیکیں دی طاقت ہݨ وی ہے، آوݨ والی حکومت وی سرائیکیں دی محتاج ہوسے۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ تساں کیا پیغام ݙیوݨا چاہسو کہ ساݙی عوام کیں طریقے نال ووٹ ݙیوے جتھاں ساݙی سرائیکی صوبہ جیڑھا نا بݨے اور سرائیکی جیڑھا ایم پی اے، ایم این اے بݨے، ہوندے وچ، ہوندے گریبان دے ہتھ وچ ہووے اور پتہ تھی سڳے کہ بھئی میں دوبارہ عوام وچ ونڄݨا ہے اور جیڑھے پہلے ایم پی اے، ایم این اے نے سرائیکی علاقے نال دھوکے کیتے ہن، او وی سوچ تے آون۔ تے میں چاہنداں کوئی پیغام ایہو جیہا ݙیو، جیویں تساں سرائیکی پہچان کرائی ہوئے، ساکوں اڄ تک اے پتہ نہ ہئی۔ ہݨ ساکوں پتہ ہے کہ ساݙے جیڑھا فدا بھائی ہے، انہیں پنجابیاں کوں ݙسے کہ تساں کون ہو، ایویں بلوچاں کوں ݙسے، ایویں سرائیکیاں کوں ݙسے جو اساں حامی پاکستان ہے، اساں مقامی پاکستان ہے۔ ٹھیک ہے؟ اور انہاں دا جیڑھا اے پیغام ہے، میں ہیں توں پہلے اپݨی زندگی وچ نہ سݨا۔ ٹھیک ہے؟ اور جیویں انہاں نے جلسہ گاہ وچ آکھے، جیویں ساݙے چیئرمین صاحب دی للکار ہے، جیویں جناب سردار سلمان خان ایڈووکیٹ نے پارٹیسپیٹ کیتا ہے، تے اصغر خان مرکنڈ نے جیویں ہمت کیتی ہے، تے میں چاہنداں کوئی ایہو جیہا پیغام ݙیو، جیویں جو تساݙا نعرہ جیویں لڳے سرائیکی حامی دا، تے ایویں پیغام وی اتنا زبردست ہووے، تساں کیا آکھݨا چاہسو؟ انشاءاللہ تعالیٰ، اللہ دے حکم نال، اللہ دے فضل نال، ڳالھ اے ہے کہ ریاض بھائی، ݙیکھو، زرداری وی ایہو کجھ آہدے کہ میری سرائیکی جیڑھی مادری زبان ہے۔ ہاں، اے میں اوندی کتاب پڑھے، میں اوویں لکھا ہے۔ اوندی مادری زبان ہے۔ ہاں۔ اور اوندے بعد این پی وی آکھ چکی ہے کہ بھئی آپ سرائیکی صوبہ بݨنا چاہیدے، کیا اعتراض ہو، کیا رکاوٹاں ہن؟ ایویں اردو ٻولݨ والے وی حمایت کیتی ہے سرائیکی صوبے دی۔ تے میں نہیں سمجھدا، پہلے وی میں ایہا ڳالھ کر چکیاں، کئی دفعہ کر چکیاں کہ بھائی احمد محمود سرائیکی، شہاب الدین سرائیکی مخدوم، خسرو بختیار سرائیکی مخدوم، اور اوندے بعد شاہ محمود قریشی سرائیکی، یوسف جنجال سرائیکی، جہانگیر ترین سرائیکی، جی۔ روبینہ کھر سرائیکی۔ سیاست دا سارا گڑھ جیڑھا نا سرائیکستان اچ۔ لیکن ساریاں محرومیاں اتھاں ہی کھڑیاں۔ میری سمجھ نہیں آمدا کہ کیا مجبوریاں ہن اور کیا ہے کہ سرائیکی دا صوبہ بݨدا کیوں نہیں۔ اے جیڑھی 8 کروڑ عوام ہے، اب جتنی قوماں وی ہن، فرض کرو کوئی اردو ٻولݨ والی ہے، بلوچ ہے، پٹھان ہے، میں ہک قوم دی ڳالھ کراں، او ہن 40%، اساں سے 60%۔ کراچی دے وچ وی میں ایہہ ڳالھ کر چکیاں، کراچی دے وچ 50 توں 60 لکھ سرائیکیں دی رہندی ہے۔ جی۔ اور کوئی سرائیکیں دا نہ کوئی ڳوٹھ ہے، نہ کوئی چوک ہے، مقامی، سب سے مقامی ہے۔ جی، جی۔ تے کچھ ہے مقامی دا کائنی، لیکن ہݨ میکوں امید ہے کہ انشاءاللہ تعالیٰ اللہ دے حکم نال اساں جھنڈا چاتے سے سرائیکیں دا، تے سرائیکی وی جاڳ چکے۔ اے دور کائنی منزل، اے اساݙے قریب ہے۔ اساں سرائیکیں کوں ہک جاہ تے ہک پلیٹ فارم تے کھڑا تھیوݨا پوسے۔ اساکوں لیڈران کوں ݙیکھݨا پوسے جے بھئی اے اساݙا مخلص ہے یا اساݙے کیتے مفاد پرست ہے یا قوم پرست ہے۔ جی، جی۔ جیڑھا قوم پرست ہوسے، انشاءاللہ اساں ہوں لیڈر نال کھڑسوں۔ جیڑھا حق سچ تے چلسے، اساں ہوندا جھنڈا چیسوں، او سرائیکیں دا جھنڈا چیسوں اساں۔ ٻیا اساں کہیں جھنڈے چاوݨ دی ضرورت کائنی، اساں کوں جھنڈا سرائیکیں دا چاوݨا ہے۔ اساں سرائیکی دی ڳالھ کرݨی ہے، اساں کوں اپݨی پچھاݨ چاہیدی ہے۔ چلو پر ݙاݙا، ݙاݙا، پیو ماء ساری زندگی گزار ڳئے، اساں وی گزاری ویندوں۔ جی، جی۔ اساں آہدوں ساݙی آوݨ والی نسل سرائیکستان وچ گزارے۔ زندہ باد۔ زندہ باد۔ او اپݨے صوبے تے گزارے۔ اساݙا ماء، بھیݨیں، غریب غربا کراچی آ ویندن، اساں آہدوں کہ انہیں دے وی اتھیں بے روزگار، اتھیں روزگار ہو، او اتھیں اپݨے سرائیکستان وچ کم کرن۔ اساݙا ایہو مقصد ہے۔ چلو، الحمدللہ سر، بڑا مہربانی کیتی۔ بہت شکریہ۔ اپݨا ٹائم کڈھے ہوئے، ساݙے کول چینل آئے ہوئے۔ انشاءاللہ تہاݙے نال ملاقات جاری رکھسی۔ اللہ آپ کو سلامت رکھے۔